السلام علیکم خواتین و حضرات، امید کرنا سارے خیر خیریت نال ہو سو نہیں اج دا نواں تے مزیدار ویلو کرنے سٹارٹ اے بال ڈ بکرے سڑندا کھڑے لا ہمت لا چھرا ہمت لا سد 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 بکرے سد او ابھی بجا ہے گا نا آ جا بن بکرا سد یار سد بکرا سد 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 بکرا سد پرہاں کنے ویندا پن دیکھا بکرے پرہاں ویندا پن ایڑے سد نا وانج نہیں سد ہے وانج نہیں سر نا اللہ دا بندہ جلدی تے بلا بھائی نہ کو اے اے بلیندا ودے او چھکیاں دے کان کول پکڑ دے کان کول پکڑ دے چھکیاں دے بکری کو چھکا چھکا بکری کو اے چھکیاں دے آو یار بکری دی مزیدار ویڈیو بناؤں او دھاڑو سامنے کتا بیٹھن پرا پرا ونج پرا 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 کتا بالکل نہ لایا کھڑے تے میرا ہاں موٹے چایا کھڑے ختم اللہ دا نام من پرا ونج تسی کمنٹ لازمی رکھنا ہے جنہ جنہ گھر بکرن کمنٹ وچ لازمی دسے سو تو والا دے نال بہ گئی تو میرا ہاں کڈے ہو یار نکی جی میمی کمنٹ دسا یار کتنے مہینے دیو سی یا کتنے دین دیو سی او تیری ماں کہنی ہے اپنی ماں دا ون کھیر پی تو ہی پیون دے ایڈو بیا ماشاءاللہ خوبصورت لیلا نظر آگے وہ اید بکری ہو دوستو بھول گیا اٹھا گھن میں بکری ہے بکری کیا یار ہم مزہ آن دے چلو بھائی بکرے کو کرین میں ہے الوداع تو جل دے ہیں اگا السلام علیکم چاچا کیا حال ہے طبیعت صحت ٹھیک ہے خیر میں رہے السلام علیکم کیا حال ہے ٹھیک ہے یہ خیر ہے تو ایک بچی سب خوبصورت لگیا سا یہ دیکھنا آ گیا یہ کتنی مہینے دی ہے اٹھ دہ مہینے دی ہے ماشاءاللہ بہت خوبصورت ہے ماشاءاللہ کھلتا کیوں چاچا تو مہینے دی گال کی میں تاں کر کے آتا اچھا یہ دوبارہ دی ہے لگتا ہی میں پیا یا سوال شہری شہری پٹھے تھے سب کیا پتہ میں وہ مہنگا لو میں نے پہلے پوچھتا پیا میں کتنی سال دیے ہاں تو سدا سدا میں تو کون سال نہیں تو ماشاءاللہ بہت کلر دا بہت خوبصورت ہے بھائی جی کچھ تھا کھیر کھیر پی وے وندے روسی گھڑی میرے کول ہے اینے دا گال تا سن گجب بیچتی ہے گھی لے جاندے چھکون چھکون جل ہن جل کیوں زید کیتی گھنی چل یہ منہ تک تو کھڑ گیا اپنا کھانا کھاؤ تو سر چلو آج کی مزدوری یہی ختم کرتے ہیں اگر تمہیں ویڈیو پسند آئی تو لائک مارو یار اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو